اللہ الرحمن الرحیم، یا اللہ گݙی نکل ونڄے۔ گݙی نکلدی پئی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرنا سارے دوست خیر خیریت نال ہوسن۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نیو ولاگ کرنے سٹارٹ۔ شہر تے موٹر سائیکل میرا لیجنڈ بالکل تیار ہے۔ شانی بھائی کوں سݙ مرینا تے ڄلدے ہیں سدھے شہر۔ شہر سب تھوڑا جیہا کم پے ڳئے جلدی والا، ایں واسطے جلدی ویندے پئے ہیں۔ کرݨ دے بعد میں آ پہنچا ذیشان کول۔ تے ذیشان حالی تک اپݨی دکان تے کھڑے۔ ݙیکھو میں اڄ اپݨا دکاناں وی نہیں کھولیا، میرے دکاناں اڄ بند پن کیونکہ میں گھر آمی تے گھروں ہݨ آندا پیا، ذیشان کوں چیندا پیا اتھوں۔ تے ݙیکھو حالی تک ایندا موڈ نہیں بݨدا پیا بالکل۔ اساں ݙیکھو کتنا سفر کر تے ایکوں چاوݨ آ ڳئے تے اے حالی اپݨے کم کوں لڳیا کھڑے۔ میاں جلدی کر، ایݙوں تیل سڑدا کھڑے، اڳے تیل ݙٹھے کتنا مہنگا ہے۔ تے بعد اڄ ذیشان ساݙے کول آ ڳئے، کافی عرصے دے بعد۔ کیسا فیل تھیندا پئے؟ ٻہوں اچھا فیل تھیندا پئے۔ ٻہوں پہلے عرصہ توں گھن ڳیا تے تساں ناراض تھی ڳیا وے کہ بھئی توں سامان چا کے دے۔ تے اڄ کافی عرصے دے بعد اڄ ول توں گھدی ویندے ہیں۔ میرے خیال ہے ٻہوں اچھا فیل تھیسی۔ اے اتھاں شہر ڄلدے پتہ لڳسی سارا۔ شہر ڄلدے پتہ لڳسی، واپسی تے پتہ لڳسی کہ کیسا فیل تھئے۔ او میں واپسی دے آندے تیݙا کمنٹ گھنساں۔ فی الحال ٹائم کائنی، ایویں بالکل جلدی نال ڄلوں تے انجوائے کرویساں اڄ تیکوں، کیونکہ عید دے بعد توں میرے کوں ملیں، عید دے آپ کہیں نہیں ونڄ سڳے، ٹھیک ہے؟ ٹھیک۔ تے چل ہݨ آ ڈرائیونگ کر۔ کافی عرصے دے بعد اڄ اساں ہک روٹ وی چینج کیتے چا، اتھوں روٹ ݙکھاواں، اساں اوں روڈ کوں چھوڑ ݙتے۔ اڄ اساں ویندے پئے ہک نویں روٹ۔ دوست یکا ݙیہدن ہکی جا کوں بھئی بار بار، میں کہا نویں علاقے دی سیر وی تھی ونڄے تھوڑی جئی۔ اس توں بعد اساں ویندے پئے سے رستے دے وچ، تے پراݨا ہک تہاکوں کلچر ݙکھاواں کہ پہلے تاں کتنیاں مشینریاں میں تہاکوں ݙکھیندا رہ ڳیا، اتنیاں مشینریاں ہوندیاں، لیکن اڄ میں تہاکوں ݙکھیندا پیا تھریشر۔ تے ماشاءاللہ ساکوں کافی عرصے دے بعد اے تھریشر ݙیکھݨ کوں ملی ہے۔ تے اے سامݨے چیک کرو، اے سی تھریشر تے اے مزدور وی سارے لڳے کھڑے ہن۔ تے او وی سارا ساݙے اُتے آ ڳئے۔ بہرحال تھریشر the culture we بہت اچھا ہے ماشاءاللہ۔ ماشاءاللہ اسی کئی پاسے تھریشر لڳیا کھڑے تے کئی پاسے لڳیا کھڑے کمبائناں، کئی پاسے حالی فصل کھڑے تے کئی پاسے حالی کٹیندے پن۔ بہرحال ہر پاسے رش لڳیا پئے۔ تے فی الحال شانی بھائی میرا حالی دماغ کیویں سمجھو رلائی بیٹھے، بالکل سپیڈو سپیڈ موٹر سائیکل چلائی بیٹھے۔ پتہ نہیں میں ہݨ ایکوں کیا آکھاں یار۔ شانی بھائی اڄ موٹر سائیکل کوں ایویں کڑپائی پئے جیویں اساں ساݙے پچھوں کوئی پولیس لڳی ودی ہووے۔ بہرحال انہاں ٹرالیاں والیاں کولوں بچے ہیں۔ اڄ کل اے جیڑھا بڑے ہارن شارن ݙے چا۔ بس ٹرالی والے تیکوں میں آکھیا نا، آکھیم تیکوں، تیکوں آکھیم وی ٹرالی والے کولوں بچے۔ ہݨ تلا ݙیندا یا کوں۔ ماشاءاللہ سی گھم گھما کے اساں واپسی پورے علاقے کٹے سے، دیہات والے کلچر میں ݙکھائی ہوئی، کݨکاں شݨکاں کیویں علاقے دے وچ کٹیندیاں پئن۔ اس دے بعد اساں پہنچ آئے ہیں جناب اس ٹائم 80 والی پل دے اُتے، تے 80 والی پل دے اُتے پہنچ آئے ہیں۔ 80 والی پل تے اساں پہنچ آئے ہیں۔ بس شانی بھائی اڄ میں کوئی ایویں بس تہاکوں میں کیا ݙساں، اڄ میں چئی پٹی ودے کم کوں، پتہ نہیں کہیں جلدی ایسی، اصل جلدی ہے ایسی کہ موٹر سائیکل دی چابی اتھائیں کن بھل آئے۔ تے اساں ویندے پئے سے ول شہر۔ تے ہݨ اتھے پچھے ایندے بھائی آئے کھڑے، او غصے تھیندے پن، کال آئی رستے۔ ایں واسطے میکوں لڳدا ہے ذرا جلدی کریندا پئے۔ تے اڄ اساں 50 والا رستہ چھوڑ کے اڄ اساں ویندے پئے 53 والا رستہ۔ 53 تہاکوں پتہ تاں ہوسی، 53 کیوں مشہور ہے؟ 53 ایں ڳالھوں مشہور ہے کہ اتھاں ساݙے سابقہ ایم پی اے نذیر خان بلوچ صاحب دا گھر ہے اتھاں کن۔ تے اڄ اساں انہاں دے علاقے دے وچ گزردے پئے ہیں ماشاءاللہ۔ Welcome back جی، ہم کافی سفر کرنے کے بعد ہم پہنچ رہے ہیں جی اپنے city. This is my city, city of Gilewal. وہ تو آپ جانتے ہی ہوں گے کہ ہماری دوڑ کہاں تک ہے۔ ہماری دوڑ صرف اور صرف یہیں تک ہوتی ہے، ہمارے سٹی، ہمارے بہت ہی پیارے شہر گیلیوال تک ہی ہوتی ہے۔ اور ہمارے شہر کی یہ دیکھیں رونقیں چیک کریں، یہ بازار کی رونقیں ہیں۔ اس ٹائم ہم جا رہے ہیں بالکل ہی بازار میں، اور بازار میں مجھے لگتا ہے، جہاں تک لگتا ہے کہ کام کچھ ٹھنڈے پڑے ہوئے ہیں، عوام مجھے نظر نہیں آ رہی کچھ زیادہ۔ تقریباً مجھے لگتا ہے کہ سارے گاہک کھڑے ہوئے ہیں ابھی تک، اور کام شام لگتا ہے ٹھنڈا ہے۔ جی تو دوستو، ہم نے آپ کو شہر کی رونقیں چیک کروا دی، ہمارے شہر گیلیوال کی رونقیں کیسی تھی۔ اب ہم چلتے ہیں دوسرے، پرلی سائیڈ پہ، پرلے اڈے پہ چلتے ہیں، شجاع آباد روڈ پہ، وہاں کے آپ کو رونقیں چیک کرواتے ہیں۔ یہ جی ہمارے دیکھیں، ہمارے پھاٹک تو گیلیوال کا اسٹیشن۔ پرلے اڈے تے اساں ایں واسطے ویندے پئے کہ ذیشان بھائی آکھے تہاکوں میں سموسے کھویساں صرف۔ میں کہا ٹھیک ہے، چلو بھئی سموسے کھویسیں نا، چلو اے وی ساکوں عام ہی نے۔ اساں سموسے کھا کے نے، ہݨ اساں ویندے پئے سموسے کھاوݨ۔ Welcome back جناب، سموسے والی دکان تے آ ڳئے تو سموسے کھاسوں۔ جی اساں آ چکے ہیں سموسے والی دکان دے وچ، ٻاہروں ہے رش، اساں آ چکے ہیں لیڈیز کیبن دے وچ۔ ذیشان بھائی کوں اڄ ٹنگ آئے ہیں صرف ٹریٹ ݙیوݨ واسطے، کیونکہ عید دی ٹریٹ کائنا ݙتی ہے۔ میݙا تاں تھوڑا جیہا دل ہئی کہ میں کہ بریانی کھاسوں، لیکن ذیشان بھائی نے آکھیا نہیں جی، اتھاں دیر لڳ ویسی۔ ایں واسطے جلدی والا کم کیتا سے، جلدی جلدی سموسے کھا کے ول ڄلدے ہیں۔ باقی شہر تے تساں سب ݙیکھ گھدا ہوسی کہ کیویں رونقاں ہن، بہرحال رونقاں تاں کائنا، ایویں گاہک ہن کائنا، عوام ٻیٹھی تھی بالکل۔ الحمدللہ جی، ساݙے کول آ چکن گرما گرم سموسے۔ تے اے چیک کرو سئیں، سموسیاں دے ول تہاکوں پتہ ہے اساں ݙوہیں فین ہیں، کیونکہ ٻئی کجھ ہووے نہ ہووے، بس اے ساݙے کول سموسے ہوون گلوال دے۔ اگر جیں اڄݨ تک وی گلوال دے سموسے جوائن نہیں کیتے تاں میں آکھساں ہک دفعہ آؤ گلوال دے سموسے جوائن کرو، مزہ نہ آوے تاں پیسے واپس۔ جی سموسے کھا کے، سموسے کھا کے ہݨ ٻاہر نکلے ہیں۔ شانی بھائی اتھاں بل ݙیندا پئے، بل ادا کر کے تے ول ڄلدے ہیں، کوئی سامان سمون دکاناں تے چیسوں۔ ماشاءاللہ سموسے بڑے اچھے ہن، ٹیسٹی ہن۔ الحمدللہ جی سامان سمون وی گھن گھدے سے تے ہݨ روانہ تھئے ویندے ہیں واپس۔ سامان میں تہاکوں ݙکھاواں، اے اوور لوڈ اساں تھئے ویندے ہیں بالکل۔ تے ہݨ ڄلدے ول دکان تے، اتھیں کرے انشاءاللہ ملسوں۔ فی الحال اساں سفر کروں۔ ماشاءاللہ سئیں ماشاءاللہ، اڄ ساݙے سامݨے فرنٹ والی کݨک وی کپیج ڳئی ہے، کپیندی پئی ہے، باقی تاں ساریاں کپیج ڳئن تے اے اڄ کپیندی پئی ہے۔ تے صبح سویرے اساں بڑے تنگ تھیندے ہاسے، کیونکہ اتھاں دکان دا مسئلہ ہوندے، کاغذ شاغذ سٹیندے ہاسے، ول بھا نہ لا سڳدے ہاسے، ایں واسطے اڄ ماشاءاللہ اے وی کٹیج ڳئی ہے۔ چلو باقی تاں سامݨے تہاکوں سامݨے میں ویو ݙکھیندا پیاں، او ساریاں کݨکاں کٹیج ڳئن، بس ہک ایہا کھڑی ہے آخری۔ تے کمال ایویں ہک 5 منٹ دے وچ ایں پلاٹ کوں خالی کر ݙتے سی۔ بالکل سپیڈ و سپیڈ اڳلے نے کپی ہے۔ ایں پلاٹ بالکل ہک دم خالی کر تے او سامݨے چلے ڳئے۔ دوستو، جیویں کہ تہاکوں پتہ ہے، کݨکاں دا سیزن ماشاءاللہ شروع تھیا پئے تے ساݙے اتھاں کن کنڈیاں دے اُتے جیویں داݨا ہئی کل والی ویڈیو چ میں تہاکوں ݙکھایا می، تے اڄ اتھاں ہک آ پھسے 10 ویلا ٹرالا، تے 10 ویلا ٹرالا آ تاں ڳئے، لیکن ایکوں ونڄݨ دی، یعنی کہ موڑ کٹݨ دی، یہ وہ ساری پریشانی تھیندی پئی ہے۔ تے ہݨ ڄلدے ہیں 10 ویلر والے کوں سمجھیندے ہیں، میاں توں ایݙا نہ آویں، دیہاتاں دے وچ تہاکوں پتہ ہے چھوٹے چھوٹے روڈ ہوندن، تے تساں تاں اتھاں کن ویندے وے وݙے روڈ ہوندن، اتھاں چلایا کرو۔ تے بہرحال او شودا ہݨ آ تاں ڳئے، لیکن ڄلدے ہݨ اوندی گݙی کٹویندے ہیں، اوندی گݙی کوں تے روڈ تے چڑھویندے ہیں۔ بھلا ایں 22 ویلر کوں جو اتھاں گھن تے دیہات دے وچ آ ڳئن، اتھوں اے بھلا موڑ کٹ سڳدے؟ بے وقوف لوگ ہن یار، انہاں کوں ہݨ کیا بندہ آکھے۔ ݙیکھو ہݨ کتنا اینکوں مشکل تھیندی پئی ہے، اتھوں بھلا موڑ کٹ سڳدے؟ شہراں دے وچ سدھے روڈاں تے گݙیاں چلدن۔ تے اللہ خیر کرے، اڄ اے موڑ کٹ گھنے صحیح اتھوں۔ بہرحال بڑی تکلیف تھیندی پئی ہے گݙی کوں۔ پر اڄ کل دے نوجوان ڈرائیور، انہاں ول ݙیکھو، میکوں نہیں لڳدا اتھوں موڑ کٹ گھنے۔ تے ہݨ اتنی وݙی گݙی ہے، ہݨ روڈ ݙیکھو، چیک کرو اتھاں، اے روڈ چیک کرو، اے روڈ ہے بھلا اے گݙی اتھاں آنجن۔ اے گݙیاں نہیں آندیاں، توازن اڳاں پچھاں ٹائراں دا تھے، گݙی زور نہیں لا سڳدی۔ تے ول اے گݙی ہݨ میکوں امید کائنی گݙی اتھوں چڑھ ونڄے۔ کائنا چڑھسی۔ پر ہݨ مشورہ آپس وچ کریندے کھڑن، لیکن چڑھدی نہیں گݙی۔ ڈرائیور تاں سارا پچھاں گھن ڳئے کھڑن۔ تے ݙو ہیلپر نال ودن، ڈرائیور ݙو مشورے کریندے کھڑن۔ او گݙی پچھاں ڳئی کھڑی ہے، اتھوں گݙی چڑھنی ہے۔ 22 ویلر ہے، تساں اندازہ لو اتھوں چڑھسی۔ استاد جی، کیا بݨی ہے؟ گݙی چڑھدی ہے؟ گݙی نہیں چڑھدی۔ میکوں کائنی امید گݙی چڑھے۔ گھنٹہ تھی ڳیا ہے کھڑے، انہاں دا کوئی کم ہی نہیں سدھا تھی۔ یار، اے گݙیاں ہݨ میکوں ݙسا، اے گݙیاں بھلا دیہاتاں دے وچ اے گݙیاں آ سڳدن؟ نہیں۔ 22 ویلر سدھے روڈاں تے گݙیاں چلݨ والے ہن۔ تے انہاں کوں اے جیڑھا تاں گدیاں ہن تاں دیہاتاں دے وچ یار۔ ہیں؟ تے ہݨ ایں جگہ توں تساں اندازہ لو، ایں جگہ توں گݙی چڑھ سڳدی ہے؟ بالکل نہیں چڑھ سڳدی۔ لیکن اے ہݨ دوست گھن تے آ ڳئے، انہاں کوں بندہ کیا آکھے؟ پر کوشش کروینے ہیں، ایکوں کڈھوینے ہیں۔ اللہ الرحمن الرحیم، یا اللہ گݙی نکل ونڄے۔ نکلدی پئی ہے۔ نکل ڳئی، نکل ڳئی، نکل ڳئی، الحمدللہ جی، گݙی نکل ڳئی ہے، ماشاءاللہ سے ماشاءاللہ۔ الحمدللہ جی، گݙی اساں کڈھوا گھدی ہے، ماشاءاللہ۔ استاد جی نکل ڳئی ہے، وݙی اوکھی نکلی ہے۔ چلو شکر ہے نکل ڳئی ہے۔ جی ہاں، بالکل، بالکل صحیح آکھے۔ پر وݙی گݙی ہے نا، اتھاں جگہ دا بڑا مسئلہ ہے، دیہات ہے۔ موڑ ہے بڑی سوڑی، واقعی ڳالھ ہے۔ ایہ ڳالھ ہے۔ الحمدللہ دوستو، 10 ویلر گاݙی دی موڑ شوڑ کٹوا کے بڑی تنگ تھئی ہے، ٻہوں تنگ تھئی ہے۔ موڑ شوڑ کٹوا کے اوکوں روانہ کیتے سے۔ تے ویڈیو امید ہے تہاکوں اڄ دی اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہوسی ساݙے چینل مہراݨ ولاگ کوں ضرور سبسکرائب کریسو، لائک شیئر کریسو۔ ملدے ہیں کل ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے خدا حافظ۔